دبدبان جنرال ጻድቃንን ጌታቸው ረዳን በፖለቲከኛ መሐሪ ዮሐንስ መሐሪ ዮሐንስ ጽሑፍ እንትጀምር ጀነራል ጻድቃንን ጌታቸውን እንኳዕ ደስ በለኩም ፍረጻዕርኩም እንኳዕ ራእኹም እወቀል ዓለም ይትራፍ ብልጽግና መሬት ራያ ጸለምትን ምዕራብ ትግራይን ቀድመ ጥቅምት 2013 ከም ዝነበሮ አካል ትግራይ ኮይኑ ኸጽል ከም ዘይደሊ ሕጂ ኮንኩም ትፈልጡ 2014 ኣብ ጅቡትን ስሸልትን ዝርርብ ምስተጀመረ አሽዑ አንዲ ዕዲኹም ኢኹም ትፈልጡ ሰራዊት ትግራይ ናብ አዲስ አበባ ዝኣት መሲልኩም ዝኾነ ናይ ስልጣን መደባት ከም ዝነበረኩም ፍሉጥ ኮይኑ ብናታትኩም ፖለቲካዊ ስሑት ስልሒት ብናይቶም ኣዘዝተ ወታደራዊ ቅልልነት ካብ ደብረ ብርሃን መልስ ምስኮነ ጻድቃንን ጌታቸውን ከምኡውን ካልኦት ብድሕሪኹም ዘለው ነባራት ህወሓታውያን አሽዑኹም ንብሔር ትግራይ ምቅላስ ደዋቢልኩም ንሃገርኩም ኢትዮጵያ ወናኒት ባሕር ጌርኩም ከተድሕንዋ ወሲንኩም ብኡመዳይ ድማ ቀድሚ ስምዕ ተኽሲ ደሞባል ፖርተሪያ ቀዲምኩም ምስ ብልጽግና ኦሮሞ ተስማዕሚዕኩም እወ መጋቢት ወይ ሚያዝያ 2014 ኢኹም ተስማዕሚዕኩም መቸም ጀነራል ጻድቃን ኣብ ኣኽሱም ሆቴል ኣብ ዝነበረ ኣኼባ ሞሊኡካ ነዚ ምሽጥር ከም ዘዳሕድሓካዮ ኣይትኽሕድን ድሕሪኡ ብልጽግና ብድሕሪኹም ጌርኩም ሰራዊት ትግራይ ናብ ኤርትራ ከኣቲ ትልመውጪኹም ወዲኹም ናይ ውግእ ካርታውን ሰሪሕኩም እዚ ሁሉ ዝኸውን ዘሎ ንትግራይ ምቅላስ ደዋቢልኩም ብናይ ኦሮሞ ብልጽግና ሓንጎል እንሓስብኩም እዩ ሃገርና ኢትዮጵያ ወናኒት ባሕሪ ክትከውን ኣለዋ ምዕራብ ትግራይ ኮነ ራያ ጸለምቲ መሬት ኢትዮጵያ እዩ ናብ ዝኸዶ የብሉን ዝብል ጽኑዕ እምነት ሓንጊጥኩም ኢኹም ናብ ዝኹሉ ኣቲኹም ኣይ መኸርኩምን ከኣ ንዓና ሓቢኹም ምስ ኦሮሞ ብልጽግና ኢኹም ኩሉ ወዲኹም ወኔርኩም ነዚውን ጌታቸው ፕሬዝዳንት ምስኮንካ ስለዚ ተኣመንካሉ ዝካሓድ ኣይኮነን ቀጺሉ እዚ ሕቡእ ተልእኾኹም ንምትግባር ወሸኒልኩም ስራሕኩም ጀሚርኩም እቲ ሓደ ፍንጭል ሕወሓት ኣወጊድኩም ባህግኹም ክትፈጽሙ አንጻር መኸተ ህዝቢ ትግራይ ወፊርኩም ማዕረ ጉጅለ ደብረጽዮን ፈትለን አንጻር ብሔራውነት ትግራይውን ወፊርኩም ነቶም ካብ ሰናይ ጋሓቱ ኢድ እግሪ ዘይብሎም ኣዘዝተ ሰራዊት ነናብ ጉጅለኹም ተማቒልኩም ክልቴኹም ፈንጫላት ንሰራዊት ትግራይ መንፈስ ቃልሲ ህዝቢ ትግራይን ኣፍሪስኩም መወዳእታኹም አዲስ አበባ ሰፊርኩም ሕጂ ደኣሞ እንታይ ሓዱሽ ነገር ዶ ተፈጢሩ እዩ ብልጽግና ኦሮሞ ብኺናት ዘይረኸቦ ዓወት ብገንዘብ እዩ ኣዕቢትዎ خابخم لعلي أجنّو تشاجري يزربوها أنتو خوينو اللغة بعين ميزان بوليتيكا محرا كل اللي يزربوها أبي توكلت حزب إثيوبيا كابزلو 30 شمون تنونابر تجراي 130 شمون تنونابر أمحرا شحن 100 جزء بلد تجراي حلوت أبين بلتقنان أورومن ماخل منجستي إثيوبيا حيزوم خاصلو أيت أجمعمن أمحرا محزجن أزيو أجداس إيو سلزي بقدر محز أنت تدليون أمحرا يوم زك أواترو دعنبر شح جزء يمارخ شح جزء لمن نتجراوي مكبت عراي واتأمن بحثيرو نسخم نبلتقنا تربحوا مخاطر تجراي أبمدس كال تراي سلزقنا كابد حرحزي أي تقدسوان كم ناتو إمنت جزع يخم دارجا وديخم يخم أمو انتين موالية متلالي عكل مريت معراب تجراي ريان تعلمتن نابز خدو يقولون فلمان يوتوبيا هاجرنا وناني تبحر نجبرا إلكم وديخم نهلهم نهزبنا أبقصلو أو أيتناس نسلو ويا جزيئو نهل خوين نبر أب كلتشون 14 سراوي تجراين أب إيرترا ورا خفت وسينكم وديكم نهلهم كو يخم سلام إنان دل زبل جرح خافيتكم مريت تجراي عبدو خينات كخون دقداقي تعاتيكم سريحكم حزين نتركب كونا مبار تلخ تبل تجراويتي تنفاس بوليتيكا تعريفاتكم انتو خينا ايام بلو بلتقنا ارمون وخينا زدالو زلو بقندو ناي تقراي مدخام تعمامين ايو كبر عدخمن كتملسو انصار بلتقنا حزي تبقسو قداي اتناي وعال دبرتيون حوحات انتو خنا حزو قداي زبزح تقراوا ايو ناي بينهم ايكونن بورتريا حق منجستي إثيوبيان مرت عبورد إثيوبيان زبحال تسوي دوابيلكم نعو بزعبا مخاتا مس حزب منجستن إيرتران مخار مستقال استمحراون نلازب مس منجستي إيرتران مخار كأناي بعد دبرتيون موزيت النت عيد لكم بعضهم تبقسو سدو حق إيو زي تفتح وريالو إيو جان مس بلتقنا خوفيلكم الزراب زي أبيكم مس بريزيدنت إسياس أي أبيكمن زي أبيكم زلو حلمي عباي إثيوبيا كلنتناهم تقاطعيرو عينكم كيرئي لبناهم كيغانازب سلاز خولكم طرحيو كابز وصاي جيلا هرغفت بوليتيكا بلصقنا اورمو كينا خنقصلينا انتيلكم تاريخكم تصيو امبر
አብራ ጦርያዊት ኢትዮጵያ ይትረፍ ባሕር ክትውንን ሚሊዮናት ዝቃተተላ ናይ ደቅ ሰባት ቄራ ካብ ምዃን ኣይትድሕንን ትግራይውን ንግዚኡ ትፍተን እምበር በዓልቲ ሓድሽ ወለዶ ትንሳኤ ኣኻ ምርጋጽ ኣይክትዕገትን እውን እያ ወድሓንኩም